السلام عليكم الجماعة. Voilà, je reviens toujours sur le même sujet, يعني les mots في الدزاير تاعنا dans notre dialecte ou leur signification exacte par rapport يعني à leur langue d'origine. حبيت برك نهضر على ديجا واحد القصة صرات لي انا كي كنت j'avais 18 ans, donc j'avais décidé de passer mon permis de conduire. Ou d'ailleurs en fait bon c'est là-bas comme les écoles auto-écoles, bon maintenant je les appelais moyens tout ça, donc on a encore fait un classeur et tout ça. Donc je me suis inscrit, le moniteur soi-disant a cliqué sur le code, Goutlou lui avait posé une question, donc Goutlou Lucan محسوب نيشوي هكذا قلت له الكلمة نيشوي يعني قلت له Lucan نيشوي est-ce que nous y نخلص يعني je parlais du code. قال لي بدا يضحك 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 لا لا يضحك قال لي ما يقولوش نيشوي كما راك تقول, قال لي نقولو تشوي دونك ايشوي سي ديفوني دون نوت لانجاج تشوي, دونك سورتو في الكود يقولو تشوي معناتها تا با ريوسي لو كود تاعك ولا لا كونديت. دونك جو في يا كيلكو موا هكا على بالكم بلي يعني qu'on utilise au Zaire, ou s'il y en a, j'en avais, ça serait bien de me les envoyer. Moi, ken un mot surtout, n'habou bzaf, alors c'est dans la région centre, on le dit souvent, c'est skimpage. Skimpage, manta, eskinté, l'actarf. Manta, qui t'kun hadja troulé, ou la, je sais pas, t'kun t'es bien, moralement et tout ça, et j'ai wahed eskinté. فوالا نقولو سكامباج, نقولو الشاكما هاذيك راك تعرف تاع الطونوبيلات. و ثاني عندنا واحد الكلمة بزاف نوتيليزيوها في جهة السونتر سي نورمال, اون ا تو نورماليزي. دونك يقولك باغ اكزومبل رحت مش عارف جبت باغ اكزومبل جبت البيرمي نورمال, حاجة نورمال, جاب الباك نورمال, تزوج نورمال, كليت البطاطا نورمال, كليت الخوخ نورمال, فوالا. دونك اون ا تو نورماليزي في بلادنا فوالا. بالك عندكم دوطخ مو هكذا يجوكم في لي بونسي تاعكم, بعثوهم لي هكذا باش نزيدوهم في الديكسيونير. السلام عليكم.